جی جناب، بسم اللہ الرحمن الرحیم۔ میری یہ آج کی ویڈیو ملک پپو کے لیے ہے، موڑ سکندرآباد، شجاع آباد، حاتم طائی نمبر 1۔ یہ وہ شخصیت ہے جس کے چرچے یہاں ہمارے موڑ سکندرآباد، شاہ پور، شجاع آباد، ضلع ملتان میں بے حد ہیں۔ لوگ پتہ کیا آہدن، وچوں وچوں آہدن ملک پپو سمگلر ہے، جیڑھا حق حلال دی کمائی صحیح طریقے نال کما کے لوکاں کوں ونڈا ݙیوے، اوکوں لوک سمگلر سمجھدن۔ تہاݙا جو ہتھ نہیں پوندا، تساں جو محنتی کینی وے، تہاکوں اللہ سئیں تہاݙی محنت، تہاݙی حیثیت دے مطابق رزق ݙیندے۔ اگر ملک پپو کوں اللہ سئیں نے بے بہا رزق ݙتے، ول او سمگلر تھی ڳئے۔ میݙے کول وسیب دے معززین علاقہ، ٻہوں سارے دوست آ ڳئے، ایں وقت موجود ہن۔ انہاں دی ملک صاحب ڈیمانڈ اے، اے آہدن چاچے سمگلر کولوں ساکوں قبرستان واسطے رستہ گھن ݙیو۔ ایویں سئیں؟ ایویں؟ ٹھیڑی قبرستان واسطے رستہ گھن ݙیو۔ ٹھیڑی قبرستان واسطے۔ غلام نبی شہید روڈ، سیف الرحمان جگوال دے بٹھے کولوں لا کے بابا نور فقیر دربار تک رستہ ملک پپو فراہم کرے، کیونکہ اگر او ݙیوے تاں ہکے بندے کوں ݙیوݨا آندا پئے، تے اگر او نہ ݙیوے تاں ول ساکوں 13 بندیاں ٻیاں دیاں جتیاں چاوݨیاں پوندیاں پن، منتاں کرݨیاں پوندیاں پن، تے ساکوں امید ہی کہیں کولوں کینی۔ ایویں ڳالھ ہے سئیں؟ اگر ݙے سڳدے تاں ملک پپو ݙے سڳدے۔ اے جرات، اے طاقت۔ ملک صاحب، تھوڑے تھوڑے پیسے میں جو ونڈیناں، لوگ میݙے بارے چ آہدے نے فراڈ کریندے۔ میرے کوں لوگ انعام وچ ݙے ویندن پیسے۔ میں محبت کریناں لوکاں نال، لوگ جان چھڑکین، صاحب حیثیت لوگ پیسے ݙیوݨ کوئی دریغ ہی نہیں کریندے۔ اچھے اچھے کم کیتے، تہاݙا ناں روشن کیتے۔ جناب کولوں گزارش ہے کہ جیویں اڄ کولوں تقریباً 20 سال پہلے تساں 20,000 روپیہ ݙتا ہئی، او ہک وقت ہئی غربت دا ساݙے اتے، جناب ہوراں 20,000 ادھارا ݙتا ہئی، ول واپس جو کرݨ ڳیاں 20 سال بعد، لکھ کوشش کیتی، تساں او پیسے واپس کینی کیتے اڄ تک۔ میکوں او وقت وی اپݨا یاد ہے پیا۔ جناب دے احسان پورے وسیب اتے ہن، پورے علاقے اتے ہن۔ بندہ بندہ ملک پپو، ملک پپو کریندے۔ ملک صاحب، تساں پپو ہیوے، ایندے کوئی شک کینی۔ جناب دے سامݨے ساݙی گزارش ہے، ریکویسٹ ہے، بابا نور فقیر دربار تک، قبرستان تک، سیف الرحمان جگوال صاحب دے بٹھے کولوں لا کے تقریباً 2 ایکڑ بݨدے، تقریباً 2 ایکڑ بݨدے۔ رستہ عنایت کرو، راہ للہ، اللہ دے ناں تے۔ اے میکوں آئے ودے ہن، آہدے ہن جھولی چاؤ، پیسے چندہ جمع کروں، قبرستان واسطے رستہ گھنوں۔ جیلے ناں کیتے نا بھئی ملک پپو ݙے سڳدے، میں آکھیا جݨی چندے پاؤں، کوئی چندے شندے نہیں پائیدے۔ ملک صاحب تساں ڄاݨو، بابا نور فقیر ڄاݨے، رستہ ڄاݨے۔ اساں ہک درخواست پیش کیتی ہے جناب دے اڳوں۔ جناب عظیم شخصیت ہو، جناب دی عظمت کوں سلام ہے۔ مہربانی، شکریہ۔